وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے مدینہ سے کربلا تک سویا نہیں حسین مدینہ سے کربلا تک سویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین اور ایک اشعار سیدہ پاک کی بارگاہ میں پڑھ کے اجازت کونین جس دے نائے حسنین دی امائے کونین جس دے نائے حسنین دی امائے جو رحمت دی چھائے جو رحمت دی چھائے حسنین دی امائے توجہ جدی گفتگو دے اندر تاثیر مصطفیٰ دی جدی گفتگو دے اندر تاثیر مصطفیٰ دی رونق علی دے گھر دی تصویر مصطفیٰ دی رونق علی دے گھر دی تصویر مصطفیٰ دی تصویر مصطفیٰ دی شوہر کل امائے حسنین دی امائے جو رحمت دی چھائے جو رحمت دی چھائے اے دین ہے محمد تے ایمان ہے محمد ہر جان دی میں سنیے خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائے حسنین دی امائے